اللهم صل على محمد وآل محمد، اللهم صل على محمد وآل محمد. السلام عليك يا أبا عبد الله الحسين عليه السلام، يا أولاد الحسين عليه السلام، وصحاب الحسين عليه السلام، جميع شهداء كربلاء. سلام سلام سلام، کرونا سلام تری عظمت، کرونا سلام تری عظمت. یا سیدہ بحق سیدہ، یا سیدہ بحق سیدہ، یا سیدہ بحق سیدہ، یا بنت رسول اللہ. اس بندے نا چیز دی بی بی التجا ہے، حاضرین مجلس، جتنی مومن محب فرزاؤ دے منن والے لوگ، میرے بزرگ، میرے بھائی، میرے عزیز، تشریف فرمائن، پردادار، مستورات، مجھے ماما، مجھے بھینی، مجھے دھیاں، رسول دی دھی اندہ ٹور آیا، اپنی دربار اس قبول فرما، اندہ ویڑے سلامت رہن، اندہ بچے نیک ہوں ون، اور توڑے محب ہوں ون، ان دے مال رزق وچ اضافہ ہو. اور بانی مجلس مخدوم قبلہ سید اکبر شاہ صاحب دی صفے عزا پھوڑی وچ ہے، نظر و نیاز، اے اے تمام، اے آہو بکا، اپنی دربار چ بی بی قبول فرما. کروڑا ہاں درود و سلام تو رضات پاک تے مالک الملک، اللہ کریم، رحیم اللہ، بے نیاز اللہ، بخشنے والا، رحم کرنے والا، مہربان اللہ، تری ذات وحدہ اولا شریک، تم بے مثل و بے مثال، تری ذات غفور رحیم من مالک. اس خان وعدہ تطہیر دے جھگے دی عظمت دا واسطہ ساری تمام التجا اپنی پاک دربار وچ قبول فرما. تری ذات سپر طاقت، تم وحدہ اولا شریک، تم بے مثل و بے مثال مالک، امام زمانہ دے ظہور تاجیل فرما، معصوم دے زیارہ دلائک بنا، حق دے بول بالا ہووے، سادہ دے شہی ہووے، جو بیمارن بیماراں دور ہووے، جلے بے اولادن انہیں دیا جھولیاں پر ہووے، جو مکروزن کرز دور ہووے. یا صاحب الاسر و تمان، یا بقیت اللہ، کروڑا درود و سلام توڑے خاندان تے، کروڑا درود و سلام توڑے ذات پاک. اللہم صلی علی محمد وآل محمد وآل محمد وعجل. درود پڑھو محمد وآل محمد. مجلس دی قبولیت خاطر درود پڑھو. اللہم صلی علی محمد. ماشاءاللہ، اجازت ہے نا؟ اللہ اکبر. نعرہِ رسالات، نعرہِ ولایات، علی ولی اللہ، نعرہِ حیدری، آوازِ بلند تر صلوات. اللہم صلی علی محمد وآل محمد. ماشاءاللہ، اجازت ہے سارے محبان دی. بسم اللہ مربس. اس ذکر کسی دی خوش آمد کر کے تو میں آکھا جو میں نال بول، تو اے عدل نہیں. یقین کاملے جتنی محب تشریف فرماؤ، مودت محمد وآل محمد رکھڑ والے لوگ تشریف فرما. ایمین آبا، تو بلیسی ہو جس دے دل وچ مودت آل محمد خون متحرک دینا. اللہم صلی علی محمد وآل محمد.
میرے بعد میرے قابل احترام میرے بھائی تشریف فرمائیں. تو میں 10:30 بجے دا آ گیا، 11 to 12 کہنے میں والا کہنے 12 to 1، میں کہ چلو 12 to 1 تک گنجائش ہے جو اگا سفر ہے مجلس پڑھنی ہے خانے وال. تو میری زندگی دا ایک کردار نہیں جو میں کسی کو تنگ کرا یا آپ تنگ تھی وا کہیں کو پریشان کرا یا میں آپ پریشان، نہ اس چیز دے تو میں خود ہی خلاف ہوں اور میری زندگی گزرتی پئی ہے. سن دے پئے ہو نا؟ تو قصیدہ پیش کرے نا. دنیا میں اپنا کوئی نہیں ہے، خدا تو ہے. دنیا میں اپنا کوئی نہیں ہے، خدا تو ہے. اپنا وسیلہ کوئی نہیں، مصطفیٰ تو ہے. اپنا وسیلہ کوئی نہیں، مصطفیٰ تو ہے. یاور اگرچہ کوئی نہیں، یاور اگرچہ کوئی نہیں، مرتضیٰ تو ہے. اپنی زمین کوئی نہیں، کربلا تو ہے. مولا زندگی دراز کرے. بسم اللہ. اپنی زمین کوئی نہیں، کربلا تو ہے. تو قصیدہ پیش کر رہا ہوں. میں تو پہلے میرے بھائی عزیز جڑا تذکر کریں دے پہن کہ بلا عصمت دارائن، عصمت دارائن صدیقہ کونائن، جگر گوش رسول حرمائن، ام السبتائن، ملک عصمت دی اکلوتی صدر نشین بطور. کبلا ملک عصمت دی اکلوتی صدر نشین بطور، سوا لکھ نبیاں دے حرمائن دے سرتاج مستور. سن دے بیٹھے ہو نا؟ ماشاءاللہ سوا لکھ نبیاں دے، بسم اللہ مرے بہت، حرمائن دی سرتاج مستور، صدیقت القبرا بطول ازرا، محمد دی محمد دی، مصطفیٰ دی مصطفیٰ دختر، مرتضیٰ دی مرتضیٰ محکومہ، ملیکت العرب جناب خدیجۃ الکبرا دی اکلوتی بیٹی. تو سارے موالیاں دے مولا علی دی رفیقہ حیات، نو امامہ دی جدہ پاک، 11 امامہ دی والدہ ماجدہ، ام الحسنین مرکز حیا. او مجمع مرکز، مرکز حیا جی، حیا ادھر ہے بی بی دا، تعظیم ایڈی ہے بی بی دی، جیڑے ویلے بھی اندر قدم رکھ دیے تے وجہ تخلیق کائنات نبی دی دی آمد کو دیکھ کے رسول اٹھی کھڑدا ہے. سن دے بیٹھے ہو؟ رسول
اٹھی کھڑدا میرے پاس اکھ رکھنا نبی تعظیم دی خاطر اللهم صل على محمد اٹھی کھڑدا ہا اے بی بی دی وکری عزت ہے تے بی بی فرماویا بابا بہ ونجو تے رسول دی دا سر چوم کے فرماویا نا جب تک تو اتھا نا باسے میں او تو نہیں کھڑا رہا سا دیکھو نا مجلسے ہوں دیا نا ذکری ہوں دے نا سایاں دا جی جب تک تو مسنت نہ باسے میں کھڑا رہا سا جی پھر معصوم یا معصوما توجہ چاہنا اس کے بعد قصیدہ پیش کر معصوم یا معصوما اکو آدم جن دے قول و فعل چ فرق نہ آوے جن دے قول و فعل اکھ میرے پاس رکھے سو تھوڑے بچڑے جیون تھوڑی زندگی ہوے شلا جگ تے جیو بسم اللہ جن دے قول و فعل فرق نہ آوے ہن بندے سارے ذہین بیٹھے ہو جی جن دے قول و فعل فرق نہ آوے اے قانون کائیں بنائے اللہ نے بنائے اوئے ہوئے ہوئے توجہ رکھو یار یا اوری اے قانون کائیں ہے کہیں معصوم کبرا یا معصوم ماں دے قول وچ فرق نہ آوے اے قانون کائیں بنائے اللہ دی طرف ہوں جی اے جو کچھ بولیں دن او اللہ دی تقدیر بن ویندی اللہ دی تدبیر بن ویندی اور کئی کو میں سر پکڑ کے آکھا جو گل سمجھو مجمع جو ہے میں پڑھنے اللہ دی تقدیر تدبیر جی جو کچھ کرن او اللہ دی سوچ بڑھوے او اللہ دی خواہش بڑھوے دی او چاہت بڑھوے دی جو جی میں تو سم پہ کرن دیو میں بھی ای میں چاہنا جی تو آسفی صاحب پڑھ دے رہا ہوں خادم حسین آسفی قبلہ محترم ناراض تے نہیں بیٹھے بیٹھے ناراض خدا دا واسطہ ہی نہ تھی بھائی میں بالکل آسفی صاحب پڑھ دے رہا ہوں خادم حسین آسفی وہ پڑھ دے رہا ہوں معصومہ دی مرضی کو اللہ دی رضا سمجھو معصومہ دی مرضی کو اللہ دی رضا سمجھو جو فعل ہے آئی مادہ او فعل خدا سمجھو ماشاءاللہ زندگی انہیں جو فعل ہے آئی مادہ او فعل ہے خدا سلام جی زندہ اور سلامت رہو تو قصیدہ پیش کرنا نبی دی دھی دی عظمت دا ایسی طبیعت حاضر ہے نا ماشاءاللہ سونا تے پیارا ساتھ رہتے ہوئے جی اس مودت دا اظہار دا بی بی تو کو اجر عظیم عطا فرماوے اور میرے سائیں دے ویڑے سلامت رہے مالک انہیں دے بچے دی زندگی دراز فرماوے سارے بھتری جن دے جی رزق اچ اضافہ ہو بخت اقبال اچ اضافہ ہو
تو قصیدہ پیش کرنا تو اڑے علم وچ جیندا میں ملک کلام پڑھے اس دا نام خادم حسین اسفی مرحوم مغفور اللہ مقامہ جی تقدیر اللہ کرے میں سمجھا سکا تقدیر اور تدبیر تقدیر اور تدبیر جی اور بی بی دی گفتگو جی رسول دی دی گفتگو تقدیر اور تدبیر ایک گلا ذہن وچ رکھے سو چونکہ میں عوامی ذاکر تا نہیں جو تو کچھ چاہی ونجا تو سب میں کچھ چاہی ونجو تو بس ایک میں کچھ چاہی ونجو تو حال ہوئے تو بس نا سن دے بیٹھے ہو نا وہ مخلوق اور ہے تے میں قصیدہ سید فقیر پیش کراں تقدیر اور تدبی اور سیدہ دی گفتگو بی بی دا مقام اللہ دے نزدیک کیا ہے ایک سلوت پڑھو میں قصیدہ دی ہار صلی اللہ محمد و آل محمد منتظر ہے کب تھی بھائی بزائی سید فقیر ہی گل کو کب کرائے ہر وقت منتظر ہے ابا سوئی کبلا منتظر یعنی انتظار ہے انتظار ہے ہر وقت ہر وقت منتظر ہے ہر وقت او کیڑی شے انتظار چے بی بی دے رسول دی دھی دی انتظار چے او کیڑی شے سن سو با زندگی دراز ہوئے عرض کیتی ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی بسم اللہ مرا سیاں یا علی زندگی دراز ہوئے جنہیں کو میں اتنا سمجھائی آئی ہے سمجھائے اور انہیں سنے اللہ جانے کہیں کہ کو میں سمجھائے کون کہیں سنے اے جڑے چپ کر گئے ہو جو ایڈی وڈی عظمت ہے جو ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی اے جڑے چپ کر گئے ہو تو آپ کو کیڑی شے سنا ماں تو سہی کو فیصلہ کرو تو کو جڑی میں چیز سنا میں تو تسا بولو ابا میں سمجھائی آئے میں سمجھائے استاد جی سمجھائے انہیں سنے والا پتہ نہیں کیا سنے نے تے کیا سمجھے نے دنیا
زندگی دراز ہوئے سلامت ہو فرمیدن ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی منشا ایز دی ہے منشا ایز دی ہے تدبیر فاطمہ دی زندگی ہوئے بسم اللہ جگت جیو بسم اللہ مولا سلامت رکھے قبلہ جی ہر وقت منتظر ہے تقدیر فاطمہ دی منشاء ایز دی او بسم اللہ مرحبا سے منشاء بسم اللہ منشاء ایز دی تدبیر کیکو نعرہ لاما کیکو نعرہ لاما منشاء ایز دی تدبیر فاطمہ دی ہائے ہائے اچھا ستر کا بلے گا اور فرمیدن کیسی مستور رسول دی دھی کیسی عزت والی بی بی ہے فرمیدن اے یکتا ہے عزت دے اندر اے شاہ ہائے زندگیاں ہونا ہے زندگیاں ہونا ہے جگت جیو اچھا وہ جڑے چپ کیتی بیٹھے ہو جڑے بلے دے پین وہ ہنا کو دیکھو بلے دے بیٹھے تو سائیں کہ میں رلیا تے بن جا ہائے آ جڑے بیمار نہیں پے زندگی دراز ہوئے کیا پڑھا کیا پڑھا ای تو بیا میں کیا پڑھا با قبلہ محترم میرے بزرگ عزیز پورا مجمع اے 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 یکتا ہے عزت دے اندر اے خیر امت دے اندر اے خیر امت دے اندر اے خیر معصوم فرمیدن معصوم معصوم کیا فرمیدن جڑا سارے ذکرت کوئی انسان خوش تھی کہ بولے ساری عظمت کو دیکھ کے وہ حلال ہی ہے بس میں یہ کو جاگ سکتا بس میرے پاس سے دیکھیں اے یکتا ہے عزت دے اندر اے خیر امت دے اندر دیکھو جانو والے والے سرے کی کلام خادم حسین آصفی مرحوم دا جی سرے کی میں انگلش نہیں پہ پڑھدا ای کلام دا سفر دیکھی لکھے کیا ہے آصفی صاحب اے یکتا ہے عزت دے اندر اے خیر امت دے اندر ہر ایک صفت دے اندر بابے دی اے شریک صفت کو ظاہر کرو ابا سائی توجہ چاہنا قبلہ محترم ہر ایک صفت دے اندر بابے دی اے شریک ہر ایک صفت دے اندر بابے دی اے اللہ کو بہو پسند ہے خاتون دے طریقے اللہ کو بہو پسند ہے توجہ خاتون دے طریقے حورا شور شے نے باپ دے عین بین تصویر فاطمہ دے ست کہتے ہیں بسم اللہ مرحبا صلی اللہ یا علی ہو ہو ہو
اللہ اکبر مومنہ مرے پاس ہے مرے پاس ہے او جی وہ جگتے ہیں کیا سفر ہے فرمیندن ہوراں دا ہوراں دا شور و شائن ہے کہیں دا ہوراں دا شور و شائن ہے کیا کلام ہے کیا عظمت بی بی دی ہوراں دا شور و شائن ہے بابے دے این بین ہے جڑا این سترہ تے چپ کرے ونے وہ چھوڑے کون سڑے ونے ونے کو چھٹی ہے ونے تو کو چھٹی ہے کیا پڑا ہوراں دا شور و شائن ہے بابا بابے دے این بین ہے تصویر فاطمہ دی ہائے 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 اللہ اکبر او میں صدقے تھی پاما زندگی دراز ہوئے توجہ چاہنا اچھا ستر قابل گا اور فرمی دن ایندہ ایندہ گھر ہے دین دا مرکز ہائے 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 یہ گھر ہاتھ دین ہے ساجی توجہ چاہنا بسم اللہ قبلہ ایندہ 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 گھر ہے دین دا مرکز اللہ دے آئین دا مرکز دین اور آئین دین اور آئین ایدہ گھر ہے دین دا مرکز اللہ دے آئین دا مرکز سبر و رضا یا دی موجب نبی دی دی توجہ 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 چاہنا توڑے بچڑے جیون توڑے دھیاں دے پردیوں من سبر و رضا یا دی موجب نبی دی دی چاہیں تا ذکر عیدہ اللہ دی بندگی ہے چاہیں تا ذکر عیدہ اللہ دی بندگی ہے علم و ادب دی دنیا بلکہ رب دی دنیا جاگیر فاطمہ صدقے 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 حق ادا کرتے کریں دیو یا علی دعا فرمے سو علم و ادب دی دنیا بلکہ اے رب دی دنیا جاگی فاطمہ دی توجہ چاہنا 7 مارچ جی اکثر فرمان کلو مجلس ہوسی ملک دے جاکے رسن اور میں بانی دی حسیت سارا نہیں باسا سن دے پہ ہو با 7 مارچ علم و ادب دی دنیا بلکہ رب دی دنیا جاگیر فاطمہ دی اچھا توجہ چاہنا قبلہ محترم تشریف فرمائن اور میں مکتہ پیش پہ کرنا آصف صاحب مکتہ لکھے جی بی بی انہوں دے درجہ آت بلند کرے وہ مکتہ کیا ہے فرمیندر او مسلمانو جھگڑا نہیں جھیڑا نہیں فساد نہیں کوئی میرے پاس دیکھ سو کوئی جنگ نہیں بسم اللہ جی او منصف لوگو منصف تھی وہ انصاف کرو کیڑا فرمیدن او کلمہ گو یہ مکتہ لکھے آصف صاحب فرمیدن عدل کرو عدل کرو عدل کرو قرآن کو سمجھو ہائے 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 عدل کرو قرآن کو
عدل کرو عدل کرو کب تھیویں قرآن کو سمجھو آیت دے عنوان کو سمجھو توجہ چاہنا ابا سائی میرے بزرگ عزیز پورا مجمع عدل کرو قرآن کو سمجھو آیت دے عنوان کو سمجھو بد بغض دے چھپہلی من کو بنا کے من در بد بغض دے چھپہلی من کو بنا کے من در جے چار ہن تا دکھلا تم باہلے دے اللہ اکبر اللہ اکبر زندگی دراز ہوئے جی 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 بسم اللہ میں نوکراں بسم اللہ عدل کرو قرآن کو سمجھو عدل کرو قرآن کو سمجھو آیت دے عنوان کو سمجھو بت بغض دے چھپہنی من کو بنا کے من در بت بغض دے چھپہنی من کو بنا کے من در جے چار ہن تا دکھلا تم باہل دے دی حق مصطفیٰ دی کوئی نہیں قسم خدا دی ہمشیر فاطمہ دی بسم اللہ بسم اللہ بسم اللہ رسول اللہ واہ واہ زندگی ہونا ہے ہائے ہائے زندگی دراز ہوئے اینج ہونن قصیدے سنتے پہ ہونا زندگی دراز ہوئے اس کی تھی ساکو پنجاں دی غلام دا سہارا مل گئے ساکو پنجاں دی غلام دا سہارا مل گئے ساکو پنجاں دی غلام دا سہارا مل گئے ڈاما ڈول آئی کشتی کنارا مل گئے ساکو پنجاں دی زندگی ہونا ہے ساکو پنجاں دی غلامی دا سہارا مل گئے ڈاما ڈاما ڈول آئی کشتی کنارا لے ہائے ہائے کنارا مل گئے پنج کونن ہادی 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 دین دے دین کو مل گئے ہادی دین دے دین کو او مل گئے اولل امر آئین کو مل گئے اوکھے ویلے پوریا کر دے شادیاں ضرور دا ساڈے کیتے بڑ گئیاں نجات دی صورت ساکو ہر وانگو خلد دا نظارہ مل گئے ساکو ہر وانگو خلد دا نظارہ مل گئے اینے سمجھو کے چن نال تارا مل گئے یا علی ایویں سمجھو کہ چن نال تارا مل گئے ہو ہو حق ادا کر دیتے حق ادا کیتے ہوئے
قبلہ ستر کیسی ہے آسیو صاحب دے بی بی درجات بلند کرے سیندہ تمام بی بی قبول فرماوے رسول دی دی تو کو وسطہ رکھے فرمے دم ای چیز کئی کو سنا ما جی ہن ستر کیسی ہے حشر دا غم حشر دا حشر دا غم ساکو کرن فضول حشر دا غم ساکو کرن فضول ایدا ثبوت کیا ہے اگو ڈگری کیا ہے اخیر اگو کچھ ڈگری ہے تا جو اے لفظ لکھا گئے جی اگو ڈگری کیا ہے حشر دا غم سکو کرن فضولے زوم نو سادی سین بطولے ہائے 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 اللہ اکبر ہائے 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 میں پڑھیا کیا ہے حشر دا غم قبلہ او مجھا دھیاں مجھا ماما سیدہ توڑے پیو دی جاتے ہیں جڑے بی بی دے پتر کو روندے ہیں او بی بی ساری زمانت لینی ہے بی بی اتنا آدھی ہے میں کو ڈھیر دیر کھڑا ہے نا کردار توڑے اچھا ہوئے تے میرا وعدہ ہے تو کو جہنم نہ بجا رہے تھا صدقے تھی پاوا حشر دا غم سکو کرن فضولے زامن سادی سیر بطولے اسا نہیں جہنم جانا پختہ ارادہ ہے سادے نال شام دی مسافرہ دوادہ ہے صدقے تھی پاما قربان تھی پاما جی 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 اسا نہیں جہنم جانا بھکتا ارادہ ہے سادے نال شام دی مسافرہ دوادہ ہے زندگی دراز ہوئے میرا دل آدھا کھڑے ایک وین میں بھی پڑھی ونہ پڑھا چا پیر اکبر شاہ جی نبی دی دھی دا ایک وین میں پڑھ دا پڑھا میں ہوں مستور دا اچھا واقعہ پڑھ دیا جدے حق تے لوٹی پہ گئی تے جدے پیو دی سند تھی پرزے گئی چپ کر کے خاک تے بہ گئی بہ گئی سکتی بابا حق تے لوٹی پہ گئی جید پیو دی سند تھی پرزے گئی چپ کر کے خاک تے بہ گئی بہ گئی جی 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 حد کی بدین ہے جی بابا جید پیو دی سند تھی پر لے گئی چپ کر کے خاک تے بہ گئی جیندے در اک دا سکوں
جند در اقدس کو بڑا ہائیو پھا لگ گئی دشمن دے تانے سہ گئی تے جند زخمی پاسے پاک اتے دھی پٹیا بدنے رہ گئی رہ گئی میں صدقے تھی پوا اے تھوڑا لفظ ہے او جند زخمی پاس پاک اتے دھی پٹیا بدھدی اے رہ گئی رہ گئی صدقے صدقے روڑ والے لوگو او جند زخمی پاسے پاک اتے دھی پٹیا بدھدی رہ گئی رہ گئی رہ میرے پاسے کیا قبولیت ہے سید فقیران تیرے مہمانا دکھ پہ پڑھدا دے دکھ اگر او دکھ دیہ تے امنا رات بن ونجے رات تے امنا تے دیہ بن ونجے پہاڑا تے امنا تے ریزا رازا تھی میں صدقے تھی بابا اور ربڑ والے لوگو بابا من پاسے قبلہ محترم چتی داڑی والا سیدے میرے پیو دی جات ہے اور ربڑ والے لوگو ہے ترائے جمادی الثانی داری علی دا بیڑا حسن حسین دی ماں دا آخری ویلا ہائے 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 میرے دیاں تو سرچ کرو ہے حسن حسین دی ماں دا آخری ویلا آخری ویلا بڑے میرے پاس لکھا ہے صدقے تھی پاما ہائے اچھا ہو ہو آخری بیلا بی بی آدی بھین فضا جی بطول بھائی بنو بھائی بھائی ادھو نہ ہو یار تو کوئی پتہ نہیں لگتا آخری بیلا بھین فضا جی بطول دی دھی جی حسین دی اممہ جی اور رسول دی دکھی دی حکم کر حکم کر بی بی آدھیے بی بی آدھیے بھین فیضا وان حسن دے بابے کو سادا ابو الحسن کو سادا ابو الحسن کو میرے پاس نہیں کہے اللہ جانے کئی کو سمجھے سا کون کون سمجھے سی جی جڑے پرانے آزادار بیٹھے ہو سید آدھا قبلہ میرا امام گھر چائے جڑے والے ویڑے وے چائے مدت دے پریشان وال ہٹا کے علی فرمینن بطول یادگار رسول تب یہ دکے رہا لی بی بی آدھے یا علی ڈھیر گزر گئی ہے تھوڑی رانی ہے میں تیرے ویڑے چلہ سے دی مہمان واہ بھائی واہ بی بی آ جانے واہ بی بی آ جانے واہ بی بی آ دیئے میں تیرے ویڑے ویچ اللہ سے دی مہمان اللہ سے دی مہمان اللہ سے دی مہمان سارے مرے پیسے لکھائے تو عمر عمر شاہ جی بابا ایک لفظ آدھا تو آدھی موجود گئے بزرگ ہیں ذاکر ہیں جنہا بی بی اے کے میں تیرے ویڑے چھے لازے دی مہمالا ہون بزرگ ذاکر پڑھ دے رہا نین جی میں پتن تے لگی ہوئی بیڑی دی لہاں ٹوٹ دیئے تے ملاہ کو پور لوڑ ونجن دے چنٹے پائے وینا علی دی پک دے پیچ کھول کے گلے چن پائنا حکل مار کا دے بطول اجتے میری اولاد چھوٹی ہے
سيدا دے میں کو کلا چھڑے لے رسول دی دی اجے تے مجا دیا چھوٹی ہیں میرے بچڑے ہاں میں صدکے تھی پاواں ہاں جویں پتن تے لگی ہوئی بیڑی دی لہاں ٹٹ دی ہے لہاں تے ملہ کو پور لوڑ بنن تے چنتے پے وے نے اے لفظ کون سمجھے یا صدکے تھی پاواں سونی مکان دتی ائی سیدادہ راضی تھی وی مولا تری پوری قبول فرماوے رسول دی تھی اسا سارے تے راضی تھی پوے اسا گنہگار ہے خطا کار ہے انہاں کو رومن والے ہیں بیا کیا ہے سارے پلے میرے پادری کہے آواز آئیے یا علی یا علی یا علی یا علی تیرے گھر میں لہجے دی مہمان ہاں یا علی تے کو سروائے جی بطول بی بی آدی یا علی میرا جنازہ ادھرات کچھ آوی اتنی ڈری ودی ہے بطول اتنی ڈر گئی ہے رسول دی دے بی بی آدی ہے میرا جنازہ ادھرات کچھ آوی اچھا بتو دی بیا دے یا علی یا علی مری قبر دا نشان مٹا چل اجے یادن شیعہ رہن مسلمان تو صحیح وے کیویں تو سے کیا کیتے اے گھر نال کیا کیتے وے یا علی مری قبر دا نشان مٹا چھوڑی اچھا بتو دی بیا دے یا علی یا علی مری قبر دا پر ہڈے وی آہ میرا اللہ مری قبر دا پر ہڈے وی یا علی جی بطول بی بی آدیے میرے دو پترن حسن حسین حسن آوے نہ آوے او میرے امیر پترے میرے حسین غریب کچھے ہی آوے آکے مری قبر تے سماوی میں بتو تیرے حق دعا کرے جا اے میرا غریب بچڑے اے میرا مظلوم بچڑے اللہ جانے میرے نال کیویں گزری اے میرے پتر نال کیویں گزرتی صدقے تھی پاوا رومن والے لوگ میں نہ کرا میں نو کراں بسم اللہ مرحبا پورا مجمع سونی مکان تیوے بی بی قبول فرمائے اور وین دے قریب آماں وین دے قریب میں صدقے تھی پاواں صدقے تھی پاواں بس ہاں میں صدقے تھی پاواں اتھائی اور میرے حق بڑھن دے میرے پاس رہ کی راضی تھی وائے جی ای تم مسائے بکڑے ہونن میں قربان تھی پاواں میرے پاس پتر گئے دعا منگی نانے دی قبر تے نانا اما زخمی ہے نانا اما دیوار دے آسرے گھن کے باندھی ہے اما اما قبلہ دی موجود گئے میں ایک رولیا ہویا سیدہ رولیا ہویا ذاکرہ انہیں دی موجود گئے ایک لفظ آکھاں چاہ آکھاں چاہ ایک ظالم ایسا ظلم کیتے سجی اکھ رسول دی دھی دی کمزور تھی جدہ پترہ ویلا بی بی او اکھ تے چادر دے دیئے مطا مرے بچرے دیکھ کے مرولے میں صدقے تھی پاوا میں قربان تھی پاوا اتھائی وین پڑھدا ٹر گئی بطول ٹر گئی بطول رسول دی ٹر گئی
تر گئی تر گئی غسل کفن جنازہ تیار بی بی دی وصیت با مطابق ہن مرثیہ پہ پڑھدا جناب امیر کیا کیتے جی او ادرات دے وے لے زہرا دا میرا پیر جنازہ چئی میں دے ادرات دے وے لے زہرا دا میرا پیر جنازہ چئی میں دے شل باند تے فے زادے ہمرا نو چھوٹے پتر رلائی وے اجانا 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 میرے پاس بس مکے نہ پیاں مکے نہ پیاں میرے پاس لکھا ہے میرے پاس او رومن والے سارے رومن والے کبرا میرے پاس لکھا ہے کافی دیر پڑ گیا جی مولا جنازہ چاہیے نے ایک موڑ ہے مدینے دا مدینے دی گلی دا موڑ ہے بی بی دا میت کنبے بھئی اکبر شاہ جی میت کنبے مولا فرمائے بطول تو کل ہی نے میں علی تیرے نال ہاں ہائے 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 ہاں کون سمجھے اللہ جانے میں کیا آ گیا میں علی تیرے نال بھائی نہ کرو تیرے بچے جی میں میں علی تو کلی نے میں علی تیرے نال نال آواز اے یا علی میرے کول پچھی تے میں بطول پیا دیا آواز اے بطول دا چھا بی بی دا بہن اے یا علی میرے کول پچھی تے میں پیا دیا دس بطول آواز اے رکھ میت کو ہیٹ امیر میرا بہو تھک گئے پتر شبیر میرا ای ڈھیر جنازے چامنے ہیں ایو درد میں کو تر پائی میں دے ایج مادب کر ہے بطول سلام سلام یا بس راضی تھی بھائی کافی دیر پڑ گیا ابا یا بس کافی چلو انیا چشی تنال سی